Kaşı sakın. Thank you.
schweig, schweig. وكل اخوتنا في المسيح والله بيشهد رب ارحم يا رب ارحم يا رب ارحم وايضا نطلب من اجل الرحمه والحياه والعافيه والسلامه خلاص لعبيد الله جميع المسيحيين الحسنين العباده الارثوذكس من ذلك الفلسفه لبسهم خطاياهم Εσύ τη δόξα να αναπέμπομε το Πατρί και το Υιό και το Άγιο Πνεύμα την Ιγκαιαή και εις τους αιώνας των αιώνων. Oh.